طعنا بلي تملكتنا دحندو صنيحكم من مسارحتي ادم بمسكان زينات سبورت ساعات حزركم قريب لكم فلما بحبريته وشتعد كجمر غانتات بشكليتا تግራይ بسفحات اب تتكات كسرحا يغبايلا بشكليتنيا برهان فقادوم برهان اب زحلفو عماوتي اب غانتا بشكليتا مقله 7 عندرتا صنيحه ابز عمت اب كينيان زمدبره غانتا اماني فريمالا صغاو زفر يزراريبو نيرو كم سب قرو كاب ورداتاتن كتماتاتن تግራይ اب تتكات سغنات بشكليتا ينطفا كاب زنبران حزون اب منقصاص كاب زركبان كتما وقروز فريت بشكليتنيا برهان فقادو قدمي ان زنبرا بشكليتنياتات مرأيا بمنبار ناب سبورت كمزاتو تغلص سايكل جمهور كله تشحي شدشتاي موداتك جميره ارأيه ينورت صقا غوريا ناتا كم أكون سلال نورخو ناي عسر تكتير جميل كاو لشتشور حلاك الأمامتين صنحة كاو ناب غانتا مسفن اندستريال انجيرينج تتصنبيره ماوتي كاو نبزح للعمتات تاو صنحة كاو بسانكي كورونا قاريزا كورونا نطورنت قاريزا كاو دحر 5 عام تمليسه كاو مالسا عندرتا بالحال نعدل دما أو مقالس عندرتا جميرة ما أبول كرونومتر زلوا بقعة زيادة زبالة مخانو تقلص بشكليتنيا برهان نهاجراو غانتا بموكال أب استفلالي ودر مدرخات كم تساتفت ون تحبر بتالي بانديفيدوال تايم تريل ما يسعريه بس حس أو السعر إن حدا قدنا هاتله ليش إنه فخل نيرو بس بولاتا مالتي إثيوبيا شامبيونا individual time trial شامبيونيا 0-0 أو التخايد إثيوبيا شامبيون أو individual time trial كل شعب درجاني هو أبز حز ساعات أبستفلالي هاجرات نمودار عدلاتي في الطر مهلاوم زجلسات إتا بشكليتنيا بوليسات تقدم تنمركب مسرت نزغنا بشكليتا ماونتين أمتك وهابي جبات بال إننا بينا نيرنا أقولات هون أودات مات هزجن أو كل حد كاتيجوري إيه بتشاملتي إننا حزق لمثال هز بزحت ساعات وزينا نينا أبز عمت زي نا جانتا تتصنبيرنا نينا نا دق جانتا إننا لا أنا لتكال لا كهل يعني تداخل منير هزجن اشتينا تلع علامات لنا كاوز العلامات مزي هز كفت للعدل بس حسابته وسيهم تتسرح اللي قال أبز حزوان أبكينا تركب برهان قدمينا بتبوتا مقعزة مس تلفزيون تግራይ أبز نبرات صانحيت أب شامبيونا بشكليتا إثيوبيا 2017 عام تمرت بزمزغبت توصيت ناب كونتيننتال غانتا أماني نكتصنبر كم زحجزا زغلصت كوينا زرخبت تعدل بروفيشنال تقداداميت أبرتي عكم تسرحلو تزارب حزي أسا عندرتا وصنح كله ما صبو عامت حليفه أبناي individual time trial ورك امصي كاو دما بزوز إتيس دما أقدم هوننا أماني الدرخيوة ماتيو إن أبز كانتا فريمان يخو ناز حارف عدلاي زيرز بروفيشنال هاينن يخو ناب زغصل زينايك ساغر كلخو غطمات سي.بي بريمير ليج إثيوبيا لومي قصيلوم ككايديوم تماليز جمرو مبل 19 سمون غطمات بريمير ليج إثيوبيا لومي قصيلوم 4 غطمات ككايديوم ولوال يونيفرسيتي عديغرات ساعه 10 مس قدس جيرغيس اب ستاديوم اديس ابا تغطم كوينا 16 نطب حساب حدغا مراد زلاودوالو وصيت حسكا موصا قدن كبلايو كالي ساعه 12 غامشت زكايد صوتا مغلا سو عندرتا مس نغل ارسي زراخبيم مغلا اب حدغا مراد تركب كوينا نغل ارسي دما وانጫن موساد اب زغبر زلو نحنح نزي موصا برتوح صوتا ككايدولين مغلا سو عندرتا ب 17 نطبي اب مبل 17 تركب ዳልካቸው መስፍን የመጀመሪያ የሊግ ጎል አስቆጥሯል። አሁንም ሌላው ኳስ ለኪቲካ ጂማ ብርሃኑ አዳሙ በማል ሙሉጌታ ገብቷል። ሙሉጌታ ወልደ ጊዮርጊስ ሙሉጌታ ፍጹም አለሙ የተመለሰውን ኳስ በአግባቡ ነው የተጠቀመው። መቀለ ሰባ እንደርታዎች 10ኛ የውድድር ዘመን ጎላቸውን አስቆጥረዋል። ምናልባት ለሁለተኛ የውድድር ዘመን ድል ጫና በሚዛበት ሰዓት ላይ አቶ ሰረጃ ሊቸግና ጎል ያስቆጠሩ ተመልከት። ሙሉጌታ ፍጹም ቴት አይነት ኳስ ነው። ሙሉጌታ በሁለቱ በፖኬት ጥሩ ኳስ ነው ሮጦ ያለፈው።
ኣብ ተመሳሳሊ ዛዕባ ኣብ ሲቢኢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዝዓመት ካብ ዘለዋ ጋንታት ትግራይ ምድረገነት ሽረ ዝሓሸ ምንቅስቃስ ተካይዳላ ቀዳማይ ዙር ወይ ድማ 19 ግጥማት ተካይዳ ዘላ ሽረ ምንቅስቃሳ ክሳብ ሕዚ እንታይ ይመስል ዝብል ድማ መርሳይል ቀርበና እዩ ምድረገነት ሽረ ምናልባት ለመጀመሪያ ጎል ዳንኤል ዶርጌ በአንድ ደቂቃ ልዩነት አንዱ ተሻረ ይሄኛው ጸድቋል مبل 19 سومن صوتا سيبي بريمير ليج ኢትዮጵያ ዕለተ ረቡዕ በ4 ግጥማት ቀጽሉን ተሳለጥ ጋንታ ሽረ ምድረገነት ድማ ምስ ሸገር ከተማ ኣብ ዝነበራ ጾታ ባዶ ንባዶ ተፈላለያ ንቀዳማይ ዙር ጾታ ሲቢኢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ድማ ማእኸላይ ብዝበሃል ብቕዓት ዛዚማላ ኣብ ጾታ ሲቢኢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ይሳተፋ ካብ ዘለዋ ጋንታ ትግራይ ሓንቲ ዝኾነት ጋንታ ሽረ ምድረገነት ብንጽጽር ካብተን ካልኦት ጋንታ ትግራይ ተሳውሃቢ ምንቅስቃስ ብምርኣይ ዝሓዘቶ ውጽኢት እውን ዝነኣድዩ እታ ጋንታ ካብ ዘካየደቶም ሕሉፍ 19 ግጥማት ኣብ ኣብዝሓ ጾታ 8 ግዜ ማዓረት ተፈላለያላ 5 ግዜ ተትዕወት 6 ግዜ ድማ ተሳዒራ እያ ምስጋንታት ሸገር ከተማ ኢትዮጵያ መድን ቅዱስ ጊዮርጊስን ሓዊሱም ባህር ዳር ከተማ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራትን ኢትዮጵያ ንግዲ ባንክን ባዶን ባዶ ዝወጻእትሎም ግጥማት እንትኾኑ ምስ መቻል ማዓረ 2-2 ምስ ወላይታ ድቻ ድማ ማዓረ 1-1 ምፍላያውን ዝዝከር እዩ ታጋንታን ኢትዮጵያ ቡና 3-1 ሰዓረትሉ ውጽኢት እቲ ዝለዓለ ውጽኢት እንትትኸውን ንሐዋሳ ከተማ 1-2 ንድሬዳዋ ከተማ ድማ 2-2 ሰዓረትሉ ውጽኢት እውን ዝለዓለ ቦታ ዝነበሮም ውጽኢት እዮም ካብዚ ተሳኺን ጋንታት መቐለ 70 እንደርታን አርባ ምንጭ ከተማን ሓደን ባዶ ሰዓረትሉ ግጥማት እውን ካብቶም 5 ዓወት ታጋንታ ገሊዮም እዮም በአንጻር ዚ ብጋንታ ሃዲያ ሆሳዕና ዝገጠማ ናይ 3-1 ስዕረት ድማ እቲ ዝደኸመ ውጽኢታ ኮይኑ ተመዝጊብሎም ካብ ጋንታ ሃዲያ ሆሳዕና ብተወሳኺ እታ ጋንታ ብጋንታ ሲዳማ ቡና ፋሲል ከተማ ኢትዮ ኤሌክትሪክን ነገሊ አርሲን አዳማ ከተማን ተሳዒራ እዮም ጨዋታዎች አሸንፈው የነበረው በሐዋሳ ዩኒቨርሲቲ ስታዲየም እንደነበር ይታወቃል ምናልባት ሽበክት ጎል ምድረገነት ሽረ ሁለተኛ ጎል አግኝቷል ኣብ ምክልኻል ኾነ ምጥቃዕ ተማጣን ዝበሃል እዋናት ዘሕለፈት ጋንታ ሽረ ምድረገነት 13 ጎላት ኣውፂራ ተማሳሊ 13 ጎላት ድማ ብኻልኦት ጋንታት ኣብ ልዕሊኣ ተቆፂርዋ እዩ 23 ነጥቢ ድማ ብምሓዝ ንቀዳማይ ዙር ጾታ ሲቢኢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዛዚማላ ካብ ሓደ ጾታ ብማእኸላይ 1.2 ነጥቢ ትረክብ ነይራ ማለት እዩ እዚ ነጥቢ ድማ ኣብ ዝሓለፈ ዓመት ካብ ዝኣከወቶም ናይ ሙሉእ ሓደ ዓመት ነጥቢ እቲ ዝለዓለ ኮይኑላ እዚ ውጽኢት ከም ጋንታ እንትረአ መልኢኻ ዘይሕጉስ ዋላ እኳ እንተኾነ ተስፋ ወሃብን ዝተባብዐን እዩ ብደረጃ ውልቀ ድማ ኣብዚ ዓመት ኣቤል ማሙሽ ዳንኤል ዳርጌን ሽመክት ጉጉሳን ዝለዓለ ምንቅስቃስ ዝነበሮምን ጎልዮም ዝወጹን ተጻወቲ እታ ጋንታ እዮም ንቐጻሊን ዝበለጸ ውጽኢትን ለውጥን ብዙሕ ዝተርፋ ጋንታ ሽረ ምድረገነት ብስነልቦና ኾነ ዓቕሚ ንኻልኣይ ዙር ጾታ ሲቢኢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዝያዳ ድልዱል ዓቕሚ ሒዛ ክትቀርብ ድማ ትጽቢት ይግበረላ እጅግ በጣም አስደናቂ ድሪብሊንግ ምናልባት አቤል ሽመክት ጉግሳ ገደለው ተመልከትና ዜናታት ስፖርት ሰዓት ነዚህም ዝመስሉ ያሬድ ገብረ እግዚአብሔር ምስቶም ዜናታት ሓቢሮኩም ጸኒሐ ምስተረኩም ላውትና ሰናይ ግዜ እናተመነኹ ናብ መሳርሕቲ ኣድያኩም መልሰኩም